خورشید تاوولا. مرگ ژورنالیست. دتکتیو. در قرائت دلشد رحمت الله. من میتوانم از 10 ژورنالیست 10 وزیر سازم، ولی از 10 وزیر یک ژورنالیست ساختن ناممکن است. اوتو بیسمارک. به یاد آنهایی که در آرزوی حقیقت مردند، به یاد آنهایی که تا نفسی واپسین به قدرت سخن و قلم باور داشتند، به یاد آنهایی که عشق در دل به داغ بوسه اول در راه جستجوی عدالت جان دادند، برای آنهایی که عمر در اتاقهای اجاره با زخم دل میان انبوه دود سیگار پیشاروی ورق سفید هرگز دروغ نگفتند، به یاد خواهران و برادران همسال غورمرگم، روزنامه‌نگاران نوراه تاجیک، عبدالقهار ناظم، محمد مصلح ملازاکر، پرویز لطیف، شهرت احمد، شوکت الله خالزاده، نرگس سلطان، خورشید نعمت، جورجان قلندر و ده‌های دیگر. باب اول: نامه بیگناهی. اگر من این قصه زندگیم را به کسی از دل صاف و به آلایش هم بگویم، آن را هذیان میپندارند. آه چسان عیب ماندن کار آسان و هیچ شده است. بگوید آیا شما میتوانید مرا از من بهتر بدانید، احساس کنید؟ پس با کدام اندیشه، از روی کدامین فراست احساسات مرا نسبت محض خود من این کار میکنید؟ بگوید شما کیستید؟ خدا؟ محمد زمان صالح. هوای گرم تابستان سال 1993. 3 روز باز از در نیمکشاده خانه 42 واقع در یک از خیابان‌های شهر گگارین بوی بد به مشام رسیده همسایه‌ها را به تنگ آورده بود، ولی کسی جرأت نداشت تا به ملیسه زنگ زند و به سر خود تشویش زیادتی خرد، زیرا در این سالهای پرآشوب آسانترین راه کشف جنایت به سر اولین کسی راست آمده بار کردن آن مد شده بود. نهایت گزار کدام ملیسه بر راهروهای تنگ این مکان به سراغ کدام آشنایش افتید و بعد احساس واقعه روز دیگر با چند هم پیشش به اتاق وارد شد. روی خانه جسم نیم اوریان دختر جوان میخوابید. مرده ورمیده بود و از چاک گریبانش سینه های زیبای و سفیدش به چشم میزدند. پایهای سفید و برهنه‌اش گویا در حالت عاجزی باشد به هم جفت کشیده شده بودند. دورتر از جسم بیجان سوزندارو و بسته هروئین می ایستاد. با وجود دلربایی مرده ویران شده و بوی بد از آن برمیخیست. 1 ماه گذشت از حادثه بالا. در اداره روزنامه گلبانگ بغیر از سردبیر شوکت رسولی کسی نمانده بود. او با روزنامه در نزدش بوده بار آخر چشم دوانید و ابروهای سفیدش را که از پس عینک‌های کلان کلان نمی نمودند در هم کشیده برخاست. وضعیت خوب نیست، بر وقت رفتن لازم. سردبیر این حرفا را با آواز بلند گفت، اما بعد گفتن هراسان به اطراف نگریست. ترس او سبب داشت. زمانه چنین بود که هر سخن به مورد می توانست رشته جان را کند و هم صدای پای بدر نزدیک می شد. شوکت رسولی آسیم سر خود را به کرسی پرتافته گوشی تلفن را گرفت و بر رقمچینی آغاز کرد تا احساس ترس را از قلبش راند، ولی در درآمدگاه موی سفید دربان را دیده آهی سبک کشید. موی سفید گناهکارانه تبسم کرده لفافه دستش را نشان داد. گور پیری شود، این مکتوب را دین خطکشان با من نسپاریده پرتافته رفته است. اول گمان کردم که نامه کهنه است، ولی می بینم ناکشاده. آخر حاضر مکتوب نمی آید. هیچ گپ نه امک. موی سفید را از خجالت برآورد شوکت رسولی و نامه را گرفته به سراغش نگریست. شهر گگارین، کوچه استینوف 13، خانه 42، خط چه. نامه را به پروانه کشاده چشم دوانید. سلام ردکسی عزیز، راستی حالا روزنامه شما را نمی خونم. حتی بعد آغاز شدن جنگ از چاپ شدن یا نشدن آن خبر ندارم، اما یاد دارم همگی 1 سال پیش روزنامه نگاران برای یک نامه شکایتی یا دلبرداری خوانندگانش از یک گوشه به گوشه دیگر کشور می رفتند. چون دیگر جای درد دل کردن ندارم به شما مراجعت می کنم.
гардиши замона маро беобрӯю бешараф кард. дар дунё кори пасте намонд ки накарда бошам. аниқтар гӯям, ман як фоҳишаам. вале бовар кунед, маро фишору таҳдиди баъзе одамон ба ин роҳ бурд. ҳоло онҳо мехоҳанд маро нобуд созанд, зеро ман ниҳоят ба хулосае омадам ки одамвор бояд зиндагӣ кунам. намехоҳам маро хариду фурӯш намоянд, аз мусибати ман пул кор кунанд. он одамоне ки дар шаҳри мо бологузаранд, сабабгори мусибати ман ҳастанд. чаро ба онҳо чун ба инсонҳои беҳтарин менигаранду ҳар марди кӯча ба ман чун ба як пасттарин махлуқ нигоҳ мекунад? гуфтани зиёд дорам, аммо беҳтар аст ки рӯзноманигоре биёяду ман ҳамаи қиссаи зиндагиамро ҳикоя кунам. чун ҳоло бо пойтахт мо алоқа надорем, ин номаро ба дасти як шахс медиҳам, то ба пойтахт расонад. ӯ ба шаҳр дертар меравад, лекин ваъда дод ки номаро ҳатман мебарад. ман тайёрам ҳаққи рӯзноманигорро диҳам, фақат ӯ бояд ҳақиқатро нависад, чеҳраи манфури бологузарҳоро нишон диҳад. шавкат расулӣ ҷумлаи охиронро 2-3 бор хонд ва баъди фурсате андеша кардан номаро лоқайдона сӯе партофта бархест, то хонааш равад. ҷамшед дар рӯзнома навкор буд. шавқу рағбати зиёдашро ба рӯзноманигорӣ дида падараш ризо шуд ки новобаста аз нооромӣ дар пойтахт ӯро барои таҳсил фиристонад. аъло мехонд. барои чоп кардани як навиштааш даҳҳо бор ба идораи рӯзномаҳо меомад. чун бо оғози нооромиҳо бисёр кормандони рӯзнома тарки вазифа намуда буданд, шавкат расулӣ кӯшишу ҷадали ҷамшедро ба назар гирифта ӯро ба кор қабул кард. дар давоми 1 сол ҷамшед тавонист миёни ҳамкорон ки аслан мӯйсафедону занон буданд обрӯ пайдо намояд, зеро мӯйсафедони корзада аслан барои шоҳмотбозӣ меомаданд, занон барои рӯзкоркунӣ. ноором шудани вазъият боиси он шуд ки дар макотиби олӣ таҳсил ба муддати номуайян қатъ гардад ва ин тасмими ҳукумат ба манфиати рӯзноманигори ҷавон буд, зеро метавонист фурсати холиро барои бештар омӯхтани нозукиҳои пешаи интихоб кардааш сарф намояд. рӯзнома ҳам дар 1 моҳ 1 ё 2 бор нашр мешуду бас. коғаз ки ёфт шуд, пластина набуд. пластина ёбанд, коғаз камёфт мегардид. вале моҳонаи кормандонашро шавкат расулӣ кам бошад ҳам ба 100 дар сар халонида пайдо мекард. аз ин рӯ ҳама аз ӯ розӣ буданд. ин субҳ ҷамшед барвақттар омад. медонист ки сардабир чун одат сари субҳ меояд. ба утоқи ӯ даромада изҳори матлаб намуд. кайҳо боз хона нарафтам, чӣ мешавад ки ягон ҳафта ҷавоб диҳед? шавкат расулӣ табассуме кард. аз гагарин чӣ мебиёрӣ? чун дид ки ҷамшед намедонад чӣ гӯяд, мақсадашро равшантар намуд. зардолу, қурут, мавиз. як лаҳза пешорӯи ҷамшед дарахтони қатори зардолӯи боғи падар пайдо шуданд. зардолу, табассумкунон чун одат сарашро дар ин ҳолат ба як сӯй хам кард ҷавон. ҷавоб: 1 ҳафта не, 1 моҳ. моҳи оянда коғаз нест. мумкин ҳамагӣ як шумора чоп кунем, худамон як бало мекунем. ҷамшед хурсандона бархост. шавкат расулӣ ҳам аз ҷой баланд шуда дасти рӯзноманигорро фишурду ба ӯ роҳи сафед хост. баъд номаи болои мизро ба сӯи ҷамшед дароз кард. воқеан аз гагарин як нома ҳаст. хону агар тавонӣ як сари қадам муаллифашро бин. ҳатман бо ягон милиса рав. ба ҷумлаҳои охир диққат деҳ. мумкин шахсоне ки духтар аз онҳо шикоят кардааст аз мансаб рафта бошанд. дар ин ҳол метавонӣ пули роҳкироятро барорӣ. ҳозир мансабҳоро тез иваз менамоянд, лекин агар онҳо дар мансаб бошанд, беҳуда пурсуҷӯй накун. бе ин ҳам ҷанҷоламон зиёд аст, таъкид кард сардабир. ҷамшед то омадани дигар ҳамкорон номаро хонд. ба куртааш намеғунҷид. охир метавонад аз қисмати ин зани ношинос ки хатиҷа ном доштааст чизи ҷолибе нависад. амаки ҷамшед, неъматулло, дар идораи милисаи вилоят навкор набуд. баъди шунидани нақли ҷиянаш ва хондани мактуб даррав эҳсос намуд ки ин нома ба пайраҳаи пурхатаре мебарад. мазмуни номаро ӯ бештар аз шавкат расуливу ҷамшед метавонист шарҳ диҳад. духтар фоҳиша шудааст ва ӯро чун фоҳиша шахсони муайяне барои манфиат хариду фурӯш менамоянд. шояд дар савдои ҳероин ҳам истифода мебаранд.
او دیگر علاج نیافته به ردکسیا مراجعت کرده است. پس معلوم می شود که کسی از راهبران ملیسا در این کار دست دارند و دختر این را خوب می داند. اگر نه به ملیسا شکایت می برد. نعمت الله بعد پیش خود تحلیل کردن این حادثه خواست جمشید را نصیحت کند. به خاطر کدام فاحشه شرط است با چند کس دشمن گردی؟ ممکن است او دروغ گوید. جمشید چشمدار نبود که نعمت الله کوشش می نماید تا او را از راه باز دارد. خوب آگاه بود که عمکش شخصی شهرت پرستی است و هر مقاله چاپ شده جیانش را یافته به هر کسی راست آمده می خواند و با افتخار می گوید این جیانی من پسری برادرم. ولی در حالی که این جیانی مشهور روی نیاز به او آورده چرا گردن شخی می کند؟ به این خاطر خواست رگ شهرت خواهی عمکش را جنباند. من به شما هم می توانم نزد آن دختر روم، لیکن من می خواستم از این فرصت موافق استفاده برده نام شما را چون ملیسه حقیقی، کاردان، جسور در مقالم ذکر سازم و هم. جمشید لحظه تحمل کرد. خدیجه پول وعده کرده است. شاید پول کلام باشد. چشمان نعمت الله با شنیدن کلمه پول برق زدند. جایی که بوی پول می آید از خطر اندیشیدن خاص ملیسا نیست، ولی او شرط خود را گذاشت. اول به پروکراتور این ناحیه شهر مراجعت میکنیم. اگر معلومات درباره مؤلف مکتوب باشد کار ما آسان می شود. جمشید راضی نشد. شهر ما آنقدر هم کلان نیست. ممکن مفتش از پرسش ما به دشمنان خدیجه خبر دهد. آنگاه کار رسوا می شود. نعمت الله ناعلاج ماند و برخاست. رفتیم. نعمت الله شهر را خوب می دانست. از این رو خانه خدیجه را با آسانی یافتند. در نزد درآمدگاه بینای 5 آشانه جمشید با چی خیال به عمکش نگریست. شما همین جای مرا انتظار شوید. ممکن خدیجه مرا با ملیسا دیده در را نکشاید. خانه رقم 42 در آهنی سیاه داشت. جمشید 1-2-3 بار زنگ زد. خاموشی. زنگ در همسایه را پخش کرد. بعد لحظه زنی پیرو بر جا مانده روس در را نمراخ کرده سوالآمیز به جمشید نگریست. جوان از این نگاه یک کمی دست و پا خورد. میبخشید، به من خدیجه لازم از خانه 42. زن از سر تا پای جمشید را از نظر گذرانیده با زبان شکسته تاجیکی پرسید. شما کی؟ من ژورنالیست جمشید حبیب از روزنامه گلبانگ پایتخت. با آن خاطر که پیرزن در را نپوشد حجتهایش را سراسیمه‌وار دراز کرد. انا بینید. پیرزن با دقت حجت را خوانده پس گردانید. خدیجه برای چی لازم؟ او به ما نامه نوشته بود. جمشید نامه را به پیرزن داد. این بار هم پیرزن نامه را با دقت تا آخر خواند و برگردانده گفت درآیید. جمشید داخل خانه شد. پیرزن او را راست به آشخانه برد و کرسی را برای جوان از ته میزی وسیع پس کشیده خود به کرسی دیگر نشست. بعد فرصت اندیشه کردن و پرسجوی دوباره کی و چی بودن جمشید به نقل آغاز کرد. خدیجه برای من مثل دخترم بود. بعد مرگ شوهر مایزدم و کوچبندی یک پسرم به روسیه من دیگر در این شهر کسی نداشتم. روسای بیماریم سرابانی میکرد، خوراک میپخت، لباسهایم را میشست، نان میآورد. اما زندگی خدیجه پرفاجعه بود. از دهه دوردست خواندنی آمد، میخواست ژورنالیست شود. در دوام تحصیل به کدام جوانی از منطقه دیگر که الکی همچون ژورنالیست شهرت یافته بود دل باخت. پیش از توی حامله دار شد. پدر و مادرش از او روی تافتند. جنگ سر شد و والدین جوان گریزه شده به افغانستان رفتند. جوان یک خواهرش را آورده با خدیجه در خانه اجاره گذاشت و به روسیه پول کارکنی رفت. خدیجه دختر زیبایی بود و بسیاری ها بر وقت به او چشم علا کرده می گشتند. بعد رفتن شوهرش به روسیه و تولد پسر زندگی دخترخواند من دشوار شد. قحطی و گرسنگی در قطار هزاران نفر او را هم به چنگ خود کشید. صاحب خانه هر روز آمده با خدیجه جنجال میکرد که خانه را خالی کند، زیرا 2 ماه آخر اجاره پولی نداده بود. کدامی از معلمان فاکولته که تحصیل کرده بود به دخترخواند من کاری سرپولی وعده کرد. خدیجه از خرسندی در کرته‌اش نمی‌گنجید. با پسرکم بهترین چیزهای دنیا را میخرم. با یک جهان امید میگفت وی.
ولی زن بیچاره میدونست که مصیبت‌هایش محض از این کاری یافته‌اش آغاز می‌گردد. آن معلم خدیجه را با نیرنگ به بستر کشید و از آن لحظه خفت و خواب را هم مسلکانش در نوار ویدیو ثبت می‌کنند. زن بدبخت را تهدید می‌نمایند که اگر از خط کشیده آنها برآید نوار را به شوهرش می‌فرستند. از رفتن شوهرش قریب 1 سال گذشته باشد هم پیغامی از او نبود. از این خاطر خدیجه بازیچه هوس‌های آنها شده ماند. وی را هفته‌ها به کجای می‌بردند و نمی‌توانست به فرزندش نگاه کند. به گفت خودش پسرش را مجبور شده به کدام شخص دارای به فرزند داد تا فردا مادرت فاحشه گویان طعنه نزنند. در این بین خواهر شوهرش هم به راه بد رفت، اما با خواهش خودش ناموسش را با اختیار خود فروخته ماه‌های دراز نمی آمد. آهسته آهسته به نشمندی هم آموخته شد. به خانه اجاره تلفن گذرانید و ساعتها توسط تلفن با هر شناس و ناشناس می‌لقید. تلفن برای وی واسطه کلیندیابی بود، زیرا دختر بدشکل بود و با اشوه ناز در کوچه ها یافتن همخوابه سرپول کم میسرش میگردید. روزی برادرش رقم تلفن را یافته از روسیه زنگ میزند. گوشک را خواهرش میبردارد و خدیجه را سیاه میکند. برادرش بار دوم زنگ زده این بار با خدیجه گفتگو میکند و او را تهدید کشتن مینماید. زندگی برای خدیجه دیگر معنی نداشت. او را وقتهای آخر برای به روسیه بردن هروئین استفاده می بردند، اما بر عوض این کار خفناک برایش پول کم می دادند. عاقبت خدیجه به روزنامه شما نامه نوشت و تا لحظه واپسین به تنتنه حقیقت باور داشت. او تا لحظه آخر عمرش چشم به راه روزنامه نگاران بود. اشک در دیده پیرزن حلقه زد. جمشید را از این قصه موی در بدنش راست میخواست بشکند، پاره پاره کند پیراهن زندگی شهر را. زمانه را میخواست دیگر کند، ولی بجز قلمکی 10 درمه دیگر یراق نداشت. پیرزن اشک دیدگانش را پاک کرده دوام داد. وقت شما دیر آمدید خدیجه پول آخرین هروئین فروختش را به خواجگانش نداد. به من یک نامه آن پولها را داده خواهش کرد تا به شما رسانم. آواز در گلوی پیرزن پیچید. او را کشتند. نمیدانم شوهرش بود یا خواجگان وی را نبخشیدند. 1 روز پیش از مرگش نامه و پولها را به من داده خواهش کرد تا اگر کسی از روزنامه آید رسانم، با امید آنکه حقیقت را روی آب برآرند. نامه و پولها را در پهلوی دیوان که در آن پول کارم را از شوهر مایزدم رسم میکردم پنهان نمودم. باور داشتم که نمییابند و خطا نکردم. پس از مرگ خدیجه با بهانه تفتیش 3 بار خانه‌ام را تگرو کرده نیافتند. دیگر همه نشانه های او را بردند. فقط 1 دانه صورت را از مفتش خواهش کرده گرفتم. طرز باور داشتم مرگ خدیجه را خودکشی نامیدند، گویا هروئین را از حد زیاد استعمال کرده باشد، ولی من خوب میدانم که وی هروئین استعمال نمیکرد. پیرزن برخواسته به خانه خواب درآمد. بعد لحظه با صورت، نامه و 1 بنچه دلار امریکایی برگشت. جمشید اول صورت را برداشت. از آن دخترک نازنین سفید روی ابرو سیاه با او می‌نگریست. در عمق چشمان شعلای دختر حزن نهفته بود و در پایان لبش خال کلان مادرزاده به حسنش حزن می‌افزود. چهره دختر از روی نقل پیرزن آنقدر برای جمشید آشنا شده بود که گمان می‌نمود این شخص برایش چند سال باز شناس است. سرش به درجه از این همه حادثه های ناگهانی درد میکرد که نامه را نکشاده به جیبش گذاشت. دسته پول را سوی پیرزن تله کرد. اکنون این در کار نیست. خدیجه رفت. یک باره اوضاع پیرزن تغییر خورد، لیک خود را به دست گرفت. نه پسرم، حقیقت باید غلبه کند و در این راه حتما پول لازم است. من 2 روز باز نان خوردن ندارم، اما به این پولها دست نرسانیدم. من از تو خواهش دارم، التماس، به خاطر روح بیگناه خدیجه باید حقیقت تنتنه نماید. جمشید لحظه به فکر فرو رفت، سپس آهسته برخاست و با آواز آرام و قطعی گفت: من به شما وعده می دهم که حقیقت مرگ خدیجه را می یابم، اما اگر سود برگزار گردد شما سخنهای خود را تکرار میکنید. پیرزن لبخند زد: برای من این دنیا و آن دنیا یکی است پسرم، می توانی باور سازی.
ҷамшед ба нею нестони пиразан нигоҳ накарда аз банчаи пул $100 наздаш гузошту нома сурату банчаи пулро ба папкаи кӯҳнаи дасташ андохта аз дар баромад. шунавандаҳои азиз, идомаро дар қисмати дигар хоҳед шунид.